بلوچستان ءِ دمگ تربت ءَ ڈپٹی کمشنر کیچ ءِ کارگس ءَ ڈپٹی کمشنر کیچ نعیم گچکی ءِ پاگواجہی ءَ بارڈر ٹریڈ ءِ بابت ءَ یک دیوانے بوت۔ دیوان ءَ بارڈر ٹریڈ یونین ءِ سروک، انجمن تاجران، آل پارٹیز کیچ، ایف سی ءِ نمائندہ ءُ ضلعی افسران ساڑی اتنت۔ گڈسرا اے دیوان ءِ بابت ءَ ڈی سی کیچ نعیم گچکی ءُ بارڈر ٹریڈ یونین ءِ جنرل سیکرٹری نور احمد بلوچ ءَ گدروشی ءِ پوائنٹ ءَ گوں گوشت۔ مارا لوٹائینگ بوت کہ بارڈر ءِ بارہ ءَ مارا ہمے معلوم بوتگ کہ وزیر اعلیٰ صاحب ءَ یعنی اے سسٹم بارہ بارڈر پل اوپن کتا ءُ این آئی سی چیک کنگ بہ بیت، اے وشیں گپے، ما اشی ءَ بھی سک وش بوتگیں ءُ حمایت ءَ بوتیں کہ وزیر اعلیٰ صاحب ءَ اشی ءِ پچ کنگ ءِ اعلان کتا ءُ باقی تنیگہ ہچ بوگا نہ ایں ءُ ہمے واسطہ مارا لوٹائینتگ مرچی ادا ڈی سی صاحب ءِ آفیس ءَ۔ باقی آ گوشگاں چما چہ تجویز لوٹگاں، ما گوشیں نا پل پچ بہ بیتے۔ انچو کہ وزیر اعلیٰ صاحب ءَ اعلان کتا، بعدیں این آئی سی چیک بہ بی ءُ ہما وڑا پچ بہ بیتیں بارڈر۔ اگاں ناکام ءَ آ وڑا آ گوشاں مئے سیکورٹی ءِ مسئلہ ایں، باقی مئے تجویز ہمیش ایں کہ دگہ یک کراسنگ پوائنٹ پہ بکن، جالگی بی، دشت بی، یک دو کراسنگ پوائنٹ بی، گڑا اشانی مسئلہ حل بیتے۔ چیا کہ مردم گوشگاں کراسنگ پوائنٹ کم من نہ، کراسنگ پوائنٹ پہ بی، باقی گاڑی گیش بی ما یا کہ پل پچ بہ بی، آ وڑا اگہ پل پچ بوت نہ کنتیں، گڑا تربت ءِ روچ بیتیں۔ مثال تربت ءِ ہرچی کہ گاڑیاں، 2000 گاڑیاں، 3000 گاڑیاں، تربت ءِ روچ ءَ تربت ءِ یلہ بداں، بلیدہ زامران روچ ءَ بلیدہ زامران ءَ یلہ بداں، او ہوشاپ کولواہ ءِ روچ ءَ ہماہاں یلہ بداں، مند دشت ءِ روچ ءَ مند دشت ءَ یلہ بداں۔ مکمل یعنی گاڑیاں این آئی سی چیک بکاں، ہرچ علاقہ ءَ ہما روچ ءَ آہاں چھوٹ یلہ بدنتیں۔ واجہ انو بارڈر ءِ سچویشن چون ایں؟ مہلوک ایزیلی روگ ءُ آگا یاں یا نا؟ پیسرا گوشت کار بندگا انت یا کہ نا، انو چون ایں؟ مردم ڈیور شمارا چی شکایت کنگا، چی گوشت؟ یعنی بارڈر پیسر ءَ چہ بہتر ایں، بلے ہست ایں، شکایت ہست ایں، باز ہست ایں، یعنی پیسر ءَ چہ باز بہتر ایں۔ مئے ادے مخلوق ءِ لوٹائینگ ءُ ادے ہما اسٹیک ہولڈر کہ ہستاں، آل پارٹیز ءُ انجمن تاجران ءُ معتبرین اور ایف سی ءِ نمائندہ شامل بوتا۔ تو اے وزیر اعلیٰ صاحب ءِ، میر قدوس صاحب ءِ ہدایت ءِ روشنی ءَ کہ جی مخلوق ءَ را ریلیف برسی، چودہ کہ استیں مخلوق تنگ مبی اور مخلوق ءِ نان روزگار چمے بارڈر ءَ وابستہ ایں، تو ہمے روشنی ءَ کہ استیں ادا کہ استیں ما ہمیشی ءِ ہدایتانی مطابق ءَ نوں مرچی ما اے کمیٹی چنے ادا میٹنگ لوٹائینتگ ءَ اور میٹنگ ءِ تہا متفقہ رائے ءَ ما ہمے نتیجہ رستیں کہ گاڑیانی تعداد ہم زیادہ بہ بی اور کہ استیں کراسنگ پوائنٹ کہ استیں انو ابدوئی ایں اور کہ استیں ایشی علاوہ دگہ دو کراسنگ پوائنٹ آں، آ کہ استیں ہم پچ بہ بنت تاکہ ادا عوام ءَ را زیادہ چہ زیادہ سہولت برسیت تو آ وتی روزگارے نانے چنڈے ہمیشی چنا برسیت۔ آ یک پروپوزلے، یک ریکمنڈیشنے کہ ما ہما چہ وتا کہ راہ دیں، برزا اودا ایپکس کمیٹی ہستیں، آ اودا کہ فارم بوتا۔ تو آئی ءَ را پدا چائی ءَ رند کہ استیں آ ایشانی منظوری ءَ داں انشاءاللہ۔ پدا کہ استیں اے کہ کیت پدا ما ایشانی سرا عمل درآمد کنیں۔ دیوان ءَ گوشگ بوت، بارڈر سرجم ءَ پچ کنگ بہ بیت، میسج ءُ ای ٹیگ سسٹم ختم کنگ بہ بنت۔ اگاں بارڈر سرجم ءَ پچ کنگ نہ بیت، گڑا کراسنگ پوائنٹ گاڑیانی تعداد گیش کنگ بہ بنت۔ یک گاڑی یے کم سے کم یک ماہے چار رند دات بہ کنت۔ سرپراز شاہ، گدروشیا پوائنٹ، تربت۔